Хочешь увидеть Лионеля Месси или Криштиану Роналду вживую и насладиться красотами Катара? Тогда участвуй в новой мега-акции от Формула 55. Формула 55 разыгрывает 3 путевки на матч чемпионата мира 2022 в Катаре. Розыгрыш проходит с 1 октября по 9 ноября 2022 года только на сайте formula55.tj. Участником акции может стать каждый. Подробную информацию об акции можно узнать на сайте formula55.tj или по короткому номеру 5500. Катар ждет тебя. هجوم باز از جلوی فوتبال دسته کوکتاش باز یک گذاشته از میشل شکورov خیلی خوب دو نفر رو خیلی خوب میگذارد اما کناری اینجا ببینید خیلی مایرانه بود کناری چپ خالی بود ولی کسی از بازیکن دسته کوکتاش نبود و در نوبت خود حالا ببینید گلیب گراتشوف خود رو اداره کردن نمیتواند فریاد داد نزند به همدست‌هایش چونکه اینجا گزارش رو ببینید باز در مقابلی خودرو روزو خودرو وایرون کنند اینا مخلصان همین شرفمندی هستند که به ورزشگاه میآیند بسیار هم دوستان گرامی سالهای اخیر ما میبینیم که در ورزشگاه بودن مخلصان بسیار کم است و این خوبی بازی‌ها را خیلی کم میکند یاددارم تا سال 2007 چقدر مخلصان در هر یک بازی هر یک دسته به میدان میآمدند و در تیم فوتبال چقدر بالا بود و حالا اوزاقوف یک بار ضربه زد همین گونه ضربه که حالا میزند با دیواری محافظ برخورد حالا باز یک بار دیگر خدایزاد اوزاقوف است در نزد ما و شما و حالا یک صحبتی هم اینجا انجام میدهند با محمد گولیایف نه این محمد گولیایف نه این سوربان خیاسوف است که به نزد اومده بود و محمد جان رحمونوف هم در همین جا هست چیزی گفت برای خدایزاد اوزاقوف رستم یتیموف دیوار محافظ باز یک نفر دیگر صدگذار و ضربه زده میشود و عالی 2-1 خدایزاد اوزاقوف دقیقه 61 است و بار دیگر کوکتاش نشان میدهد که او برای دسته های لیگ عالی چمپیونی تاجیکستان اگر به لیگ عالی برآید بسیار هم سخت و مشکل خواهد بود. طاهر مومنوف پیش از این بازی ما گفتیم که اگر دسته کوکتاش غلبه کند در جام تاجیکستان و با بودجه جام کنفدراسیون فوتبال آسیا را خط گیرد چی نشود این مبلغ گذاری و این بازیکنی
دستای کوکتاش گفت که هیچ گپ نیست روبرتی دستا گفتن که در صورت برآمدن با بازی‌های یعنی صاحب جام تاجیکستان شدن و با جام کنفدراسیون فوتبال آسیا رفتن این حل شونده است مبلغ پیدا میشود اما این زیباترین گلی که ما میبینیم ببینید با جست رستم یتیموف دروازه‌بان دسته استقلال و تیم ملی کشور استقلال با هجوم نگذرد فرصتی خیلی عالی و گل منوچهر به یگان فکر و اندیشه این توپی که به نزدش پایان فرمود و از زمین جست حساب رو برابر میکند یک بازی دیدنی در جام تاجیکستان در بازی نهایی بسیار هم گلی زیبا است حالا یک بار دیگر ببینید چگونه خطی مدافع یا خود دفاع دسته کوکتاش اینجا به خطاگی رو داد ولی از اینجا قرار درست میگیرد حالت آنقدر تشویش آور نبود ولی منوچهر حالتی به تشویش رو هم تشویش آور میکند اینجا تو پرتافته نشود همگی دو نفر این سوم نفری که اونو ببینید محافظتگر اینجا خطا کرد محمد جون رحمانوف با همین ضربه بسیار سخت بسیار هم موافق و ایسا برابر می شود حالا باز در نزد توپ بوده اضافه باز دیوار صنعی با روبری کپیتانی دسته استقلال منوچهر جلیلوف و اینجا رستم یتیموف اکنون حالا دیوار محافظ رو اینجا با ترتیب می آورد تو که توپ مثل پیشینه بورین توی در روزا نگرده اما چگونه بازی میکنند فوتبال بازی نوری رودکی رو حالا میبینیم خودرویداد اوزاکوف رستم یتیموف و جمع بازی و باز یک ضربه دیگر و گل نه چی میگه دوار میگه که اینجا حالت نوبازی بود اما حالت نوبازی بود یا نه یک مرتبه توجه میکنیم نه دوبار اگر دوباره مرکز رو چی من فکر میکنم که حالا یک بار توجه میکنیم از این نقطه اوزاکوف ضربه میزند بله فکر میکنم که اینجا دوستان گرامی عزیزبک سلطانوف در حالت غیر بازی بود اما ببینید اینجا اگر عزیزبک سلطانوف با دروازه‌بان خلل میرساند میگفتم که اینجا حالت نابازی نبود خب نمیدونم باز اینجا از گلرون زیاده که اینجا هستند و در پیش دروازه هم دو نفر قرار دارند اونها هم با تعبیر گفتند که اینجا نابازی است این جام صحیح بخش و انتظار است که کدام دسته رو با مدت یک سال با همون روبش میبرد 98 دقیقه هم سر میشود بعد یعنی ضربه چون هم دوبار هم شکل خواهد کشید ولی امکانات دارد که باز فرصت دهد برای بازیکنان دسته استقلال و یا خود کوکتاش باز یک پرتاب عالی است منوچهر جلیلوف آخرین فرصت را به نشان رسانیدن توپ جمع بست کرد آخرین ضربه از او رفت و او سرش را می‌دارد چگونه حالت خوبی بود مثل همون گلی که زد بسیار هم زیبا بود به یگان ایست ضربه زد اینجا هم این کار رو کرد ولی این دفعه ضربهش خطا رفت حساب 2-2 و دوستان گرامی انتظار میشویم وقت‌های ایلاوگی رو شما گزارش ما رو از ورزشگاه پختکور شهری باختر از بخوری نیایی جام تاجیکستان 2023 تماشا میکنید خوب همه جا به جا مخلصان هم همون جانب دروازه که پنالتی زده می شود اونجا رو پیش میگیرند ما و شما هم با رستم یتیموف
توجه داریم زیرا او به سوی دروازه می آید با عظیمجان قرایف در یک جوان کدام دسته ضربه اول رو میزند. حالا توجه میکنیم سایوری تولدیف داوری فخوری امروزه در این راستا حالا صحبت میکند. سیاوش اسورف توپ در دست دارد و شاید ضربه اول رو او میزند. خب همین طور عظیمجان قرایف و سیاوش اسورف توپ گذاشته نشود. مخلصان طوری گفتم جایی وضع میکنند و ما شما توجه میکنیم به این لحظه های نهایت حساس و تاریخی بازی جام تاجیکستان فینال این جام که در ورزشگاه پختکور شهری مختار دومده است. ضربه 1-0 سیاوش به خطا توپ رو به توری دروازه عظیمجان قرایف روان کرد. نوبت رستم یتیموف. خب به سوی دروازه رستم یتیموف آرزوی هر یک بازیگر هم هست که ضربه زند. از فرق ندارد از ضربه پنالتی است یا از ضربه در وقت بازی بوده. این ضربه نازنین از جانب سیاوش اسورف و از عظیمجان قرایف به تمری راست بود. حالا باشد ما توجه میکنیم اینجا به خدایداد اوزاقوف که شروع میبخشد به این ضربه پنالتی. بسیار سخت رستم یتیموف سمت پرواز رو پای برد ولی ضربه که سخت بود موری توری دروازه گشت. 1-1. و تکرار رو میبینیم چقدر نرسید اینجا رستم یتیموف با این ضربه. شروانی مباد شریف اینا ببینید رسید به تو صداش هم بلند شد ولی تو موری توری دروازه شد. شروانی واه شروانی ضربه نهایت سخت زد دوستان گرامی ولی تو موری توری دروازه نشد. این چهارچوبه برای شروانی تنگی کرد. ببینید چگونه ضربه زد ولی دروازه‌بان هم خیلی ماهرانه جست. اگر کمی نزدیک نبود این توپ رو حتما از اینجا قرار برمیگردونید. شروانی نتوانید. حالا این بازیگری که در نزد ما و شماست با دروازه خود گل زده سلیمان صابیروف رستم یتیموف و او هم نمیزند. ستون دروازه اینجا کمک کرد به استقلال. با دروازه خودش گل زد اما با دروازه استقلال نتوانید. یک چگونه ضربه بعضا حالتهایی میشوند که شما میدونید اویسته ضربه میزنند ولی گل میشوند. شهرام سلیمانوف یک اشتباهی گل. شهرام سلیمانوف عمیق و دقیق کنار چپ رو نشان میگیرد 2-1.
маротиба Қараев ба канори рост парида буд. Рустам Ятимов ҳоло бозигари дигар Қараев мегӯяд ки дуртар равад. ва акнун Алишер Шукуров аз беҳтарин бозигарони яъни бохӯрӣ. ва ин голро бибинед, голи олӣ. як бар як аст. ду бар ду аст, баробар аст. гуфтанӣ будам ки як ранг аст. ба он марказ ба ҷои зарба зад ки Рустам Ятимов фалакай ба канори рост парида буд. Ритако Азизjon Қараев таваҷҷӯҳ ба Ритако. бисёр голи зебо, нозанин ва баланд. ин зарбаҳо гирифта намешаванд. Истиқлол ба сӯи пеш мебарад 3-2. навбати футболбозони дастаи Кӯктош. муирона бо касбати баланд, яъне бе ягон тарсу ҳарос. Рустам ва Азизбек Султонов. ӯ ҳам ҳамин гунае ки Ритако зарба зад, ҳамон гуна каме пасттар. баробари ҳамоно дар намолавҳои мо аст. якрангӣ 3-3. якранг аст ин бозӣ. Манучер Ҷалилов, капитани дастаи Истиқлол, имрӯз як гол зад. зарбаи Манучер Ҷалилов ҳам беҳамто аст. боз Истиқлол ба сафи пеш мебарояд. Манучер Ҷалилов голи имрӯз дар вақти бозизадааш ҳам хеле зебо буд, муҷалло буд, шоиста буд. ин ҷо ҳам бубинед аз болои дарвозабон нишонаш дуруст бехато. Азизjon Қараев зарба мезанад. бале, ва гол мезанад. Азизjon Қараев қариб буд ки тобори дарвоза нашавад. Азизjon Қараев боз ҳисобро бар ҷой мегузорад, баробариро. бисёр зебо ин зарба аст. ва акнун таваҷҷӯҳ ба бозигари Истиқлол. Глеб Грачев. гол. хуб, ҳоло Ритакоро бубинед, ба сӯи мухлисон ишора мекунад ки бояд дастгирӣ кунанд дарвозабон Рустам Ятимовро. Муҳаммад Гулияев муаллифи голи аввалин дар бозии имрӯза. хуб, ҳоло инҷо ислоҳ мекунад ҷои тӯбро. довари ин вохӯрӣ ва таваҷҷӯҳ ба Муҳаммад. ва ин тӯбро бибинед ки воридтуни дарвоза намешавад. дӯстони гиромӣ, ниҳоят вохӯрӣ ба поён мерасад ва дастаи Истиқлол маротиби 8-ум ҷоми Тоҷикистонро
сазовор мегардад. Як бозии пешгӯинашаванда, як бозии зебое ки пешгӯишаванда буд, вале тавре дидем инҷо маҳз Муҳаммад Гулияев пеши роҳи дастаи Ко'ktosh ноярӯдакиро баст ва акнун ба истиқлоли Душанбе ҷоми Тоҷикистон дар соли 2022 супорида мешавад. Як лаҳза таваққуф мекунем то он лаҳзае ки ҷомсупорӣ наздики мо мешавад ва ин мухлисон ҳам барои ҳамин бозии зебо омаданду як лаҳза лаззат бурданд аз бозии шоистаи дастаҳо. Доволен имрӯзаи бозӣ Сайвали Турдиев, Фарҳод Куралов, Ҳамза Шоимардонов, Саадулло Гулмуроди Саадулло, Рустам Дурматов. Хуб дӯстони гиромӣ, ҳама ҷобаҷо аст намояндагони Федератсияи футболи Тоҷикистон, Кумитаи варзиши назди ҳукумати Кумитаи ҷавонон ва варзиши назди ҳукумати Ҷумҳурии Тоҷикистон, масъулони Федератсияи футбол ва шаҳри Бохтар инҷо ҳузур доранд ки ҳоло мо мебинем пеш аз ҳама имрӯз барои гирифтани тӯҳфаҳои худ доварони ин вохӯрӣ ба майдон меоянд. ва ба ҳар кадоми онҳо ба ҳайси хотира инҷо ҳоло Сайвали Турдиев, Фарҳод Куралов, Ҳамза Шоимардонов, Гулмуроди Саадулло, Рустам Нурматов, Вафо Қараев ино ҳастанд ки ин ҷоизаҳоро ба сабаби он хотираҳояшон хоҳанд гузошт ки рӯзе мегӯянд мо финали ҷоми Тоҷикистон 2022-ро инҷо гузаронида будем ва ин ёдгориҳо аз ҳамон бозӣ аст. хуб анакнун бубинед инҷо чун гуфтам намояндагони Федератсияи футболи Тоҷикистон инҷо ҳузур доранд. ва ҳар кадоми онҳо ҳам ҳоло Инак Рӯисуфа беҳтарин бозингари рақаби 8 дастаи Ко'ktosh Алишер бале Шукуров мо даъват карда мешавад. хато накардем. инҷо Алишер Шукуров ба ҳайси бозигари беҳтарин дониста мешавад. хуб ин довароне ки имрӯз масъулият доштанд 6 нафар буданд ки инҷо масъулият доштанд ва ин бозии финалиро хеле хуб ба дараҷаи аъло гузарониданд. хуб Худоҷон Узоқ Фалакай бо писараш аст ки инҷо дар майдон аст ва мо шумо ҳоло истиқбол аз бозигари беҳтарини ҷоми финали ҷоми Тоҷикистон Алишер Шукуров дидан мекунем ва ба ӯ тӯҳфа супорида мешавад ва ҳамчунин маблағи 5000 сомонӣ аз сарпарастони ин мусобиқа ки инҷо саҳми худро гузоштанд. беҳтарин бозингар аз рӯи фарзияи Паримач Тоҷикистон. хуб инҷо аз Паримач Тоҷикистон бозингари дигар эътироф мешавад ба ҳайси беҳтарин бозингар ин Алишер Ҷалилов аст. Алишер Ҷалилов дар бозии имрӯза як гол зад, дар задани пеналти ҳам амтон надошт. хуб бале намояндаи Паримач имрӯз ин тӯҳфаро ба Манучер Ҷалилов месупоранд. ин ҷоми Тоҷикистон аст ки дар охир супорида хоҳад шуд. ин ҳам 5000 сомонӣ аст. ин ҳам як нав рӯҳбаландкунии бозигарон дар ин мусобиқа аст ки онҳо ҳар лаҳза мегиранд ва ҳоло даъват мешаванд
بازیگرانی دسته کوکتاش نوع رودکی این مخلصی اشدی فوتبال تاجیک است. بهترین مخلصان اینجا جمع آمدند که امروز خود را نشان دهند و حالا ما میبینیم که صابرجان خولمعطوف هم اینجا با پسرش آمده است. رئیس شهری باختر سیج‌الدین سلامزاده و همچنین معاون رئیس فدراسیون فوتبال ولایت کتلان اسماعیل شریفов می‌سپارند. خوب طرز میبینیم دوستان گرامی با این جای با این جایی که حالا ما و شما اینجا دیده ایستادیم سیج‌الدین سلامزاده رئیس شهر باختر و اسماعیل شریفов رئیس فدراسیون فوتبال ولایت کتلان با بازیگران عظیمجان قرایف، سوربان غیاسov، محمد جان رحمانov، احتم خولباyev، صابرجان خولمعطوف، محمد گولیایف، علیشر شکورov، فروخ کریمov، سلیمان صابرov، خدایداد اوزاقov، ازبک سلطانov، اینچنین بازیگران دیگری که بعداً به میدان آمدند و در دسته کوکتاش حضور دارند. نورالله عبداللهیف، نوروز بابایف، عبدالحکیم شاروخ عبدالحکیم، محمود جان مومینوف، امید جان اسمتوف، همچنین راهبران دسته کوکتاش که در این کار سهم داشتند. سرمربی دسته طاهر جان مومینوف، مربی دسته بوی محمد شامرادوف، عبدالغنی خوجایف دکتری دسته. حالا ما طور گفتیم اینجا این دستاوردهای خیلی زیاده بودند و جایزه برای جای دوم در جام تاجیکستان 20,000 سومانی است که حالا اینجا نصیب فوتبال بازان دسته کوکتاش نوع رودکی بشود. خوب سرمربی این دسته طاهر مومینوف یک جایه با سیج‌الدین سلامزاده و اسماعیل شریفov رسمی خاطره‌ای میگیرند و حالا وقتی آن میرسد که غالب مسابقه غالب جام تاجیکستان در سال 2022 استقلال دوشنبه به صحنه دعوت کرده شود. چون درباره استقلال من به شما گفتم چمپیون دکارته تاجیکستان است، صاحب جام تاجیکستان این 9 مرتبه است. ما گفتیم 8 مرتبه نه 8 مرتبه گرفته بود، این 9مین مرتبه است. آخرین مرتبه 2019 بود، 2009 2010 2013 2014 15 16 18 و 2019 و 22. همچنین 3 مرتبه در فینال بود 2011 2012 2017. صاحب سوپر جام تاجیکستان 11 مرتبه از سال 2010 سر کرده تا سال 2022. یک مرتبه سال 2017 از حصولات مغلوب شده بود، یک مرتبه فینالیست است. صاحب جام فدراسیون فوتبال تاجیکستان 6 مرتبه. اینچنین در بین جوانان 5 رکورد گذاشته است. خوب اینجا حالا ببینید عبدالله رحمانزاده رئیس کمیته جوانان و ورزش تاجیکستان در یک جایگی با سید ولی شاه قربانوف، اینجا علیشر اورونوف هستند. اینجا همه این نمایندگان فدراسیون فوتبال هستند که مسئولیت داشتند و در سال 2022 این جام را با سری بلند به پایان رسانیدند. و چیز دیگری را هم باید گفت که حالا این سال تاریخی در فوتبال تاجیکستان است و هنوز برای معین کردن غالب لیگ عالی چهره تاجیکستان باز فرصتی هست. یک مرحله دیگر است، دسته‌ها 4 بازیگی میگذارند و آن وقت ما غالب رو هم معین خواهیم کرد. خوب درباره بازیگران نگفتم. رستم یتیموف، ولادیسلاو کاسمینین، گلب گراتچوف، سیاوش اساروف، ادریس امینو، سیاد کاووسشاه، دلیر امام نظروف، شهرام سلیمانوف، پریتاکو گونسالو گابریل، شیروانی مبادشایف، منوچر جلیلوف، موردین حسنوف، علی جان کرامتالله زاده، شورت جان شونازاروف، سید علی ابراهیموف، رستم کمالوف، علیشر توختایف، رسلان احمد جانوف، احمد خانوف، عادل ارگاشف، فاروق اویزوف، ارکین دادا جانوف، نعیم جان قربانوف،
اینا هستند مسئولین و راهبران دسته استقلال دوشنبه و ما خوب میدونیم که البته به راهبری اساسی این دسته شاروخ سیدزاده این دسته تا به درجه نمیرسید و 30,000 سومانی این مکافات برای جام تاجیکستان و حالا علیشر اورونوف جام را به کپتان دسته استقلال منوچهر جلیلوف میسپارد. بله مبارک میگیم این جام رو با دسته استقلال دوشنبه و همه مخلصان استقلال بازیگرانش همچنین راهبران دسته و همه آنهایی که با استقلال هستند و دلبستگی دارند با این دستاورد مبارکباد میگیم. امروز من با شما بودم علاءالدین بوریف. خیر دوستان گرامی، تا بازدید تا گزارش‌های نوبتی در تلویزیون ورزش.